بند ڪر هڪڙو منٽ اوئي او پٽ بند ڪر سر اڄ شب معراج جي رات آ ته به تان جو سرعام هلي ٿو پيو اڄ شب معراج رات آ اڄ مسلمانن جي عبادت جي رات آ پوء به تان جو سرعام کليو پيو آ جنهن تان جمعي جمعي تي بند ڪندا آهيو اڄ اڄ ڀلاري رات آ اڄ ڇا توهان کي اهو زيب ناهي ته اسان اڄوڪو ڏينهن بند ڪيون انهي ۾ ته وجهي ڏيو يار. اڄ ڀلاري رات آ اڄ ڀلاري رات ۾ به کليو پيو آ ڇا توهان کي اهو زيب ناهي سائين اسلام عليڪم. وعليڪم السلام. سائين اڄ ڀلاري رات آ اڄ شب رات آ اڄ شب معراج رات آ ۽ مسلمان ڀائرن جيڪي اسان جو نئون نسل تباهه ڪري چڪا آهن هڪ هٿ ۾ بلي بلي ٻئي هٿ ۾ آڌيو جن جي نوجوانن جون زندگيون داء تي لڳل آهن اڄ ڀلاري رات آ اڄ تائين ان باري تان ڇا چوڻ ڀاء نادر. ادا جيئن ته مان ٽپيو پيو اچان جيئن توهان مون کي چيو ته ادا پنهنجو جيڪو آهي سو ته اسلامي جمهوريه پاڪستان هيڏو هيڏو وڏو جيڪو آهي سو ته ڏهاڙو شب معراج جي رات تي افسوس منهنجو شهر لاوارث لاڙڪاڻو شب معراج جي رات تي رات جا هن وقت اٺ لڳي پنج منٽ ٿا ٿين اٺ لڳي پنجن منٽن تي به هي گهتو کليل آ افسوس سان چوڻو ٿو پوي شب معراج اڄ اعمالن جي رات آ بشڪراڻي جي رات آ بشڪراڻي جي رات تي توهان گهتي تي ايڏي رش ڏسو جو افسوس نٿو لڳي ته هتي ڇا هي سڀ ديوانا ٿا بيٺا وٺن اقلتي برادري ڇا کي چئبو آ معنيٰ جيڪي ٿوري مقتدار ۾ هجن اقلتي برادري پر افسوس سان چوڻو ٿو پوي هتي هڪ نه ٻئي ٽئين ڏينهن 70 لک جي ٽرڪ شراب جي کپي ٿي هڪڙي في گهتي تي اسان جي لاڙڪاڻي جو ننڍڙو هڪڙو شهر ننڍڙي هڪڙي سٽي ۾ چار گهتا هر هفتي جي ٻئي ٽئين ڏينهن تي معنيٰ هفتي ۾ ٻه ٽرڪون ٿا ڪڍن هڪڙو گهتو اٺ ٽرڪون لاڙڪاڻي جون ڇا هي ديوانه ٿا پيئن غير مسلم ٿا پيئن افسوس منهنجو شهر لاوارث لاڙڪاڻو هي ڀلاري رات اعمالن جي رات تي رات جو اٺين بجي گهتو کليل آهي اسلامي جمهوريه پاڪستان ۾ ويٺا آهيون نه اسان جي ڊي I جي لاڙڪاڻي نه ايس ايس پي لاڙڪاڻي نه آء جي سنڌ ڪنهن نوٽيس ورتو جو اڄوڪي رات شراب جو گهتو بند هجي ها ته اڄوڪي رات ڪو ماڻهو پنهنجا اعمال ڪن ها، گناهه بشڪرائن ها، تسبيح نماز پڙهن ها، اڄوڪي رات تي به هي گهتو کليل آ، هي مسلمانن کي شراب وڪرو ڪري رهيا آهن، هتي ديوان آڱرين تي ڳڻڻ جي مثال آهن، اقلتي برادري هتي ٿورڙي آ، هي وڌ ۾ وڌ جيڪو آ سو هفتي ۾ ٻه جيڪي ٽرڪون في گهتو ٿو ڪڍي، 70 لک جي هڪڙي آ، 70 ۽ 70 هڪ ڪروڙ 40 لک جو شراب هڪڙي هفتي ۾ في گهتي تي وڪرو ٿي رهيو آهي، ڇا مون کي ٻڌايو ته هتي جيڪو آهي سو ڇا صرف ديوانا ٿا شراب پيئن؟ صرف مسلمان ٿا پيئن. رڳي مسلمان اسلامي جمهوريه پاڪستان لاڙڪاڻو سنڌ سنڌ جي ڊسٽرڪٽ لاڙڪاڻي ۾ بيٺا آهيون هي گهتي تي شراب وڪرو ٿي رهيو آهي اڄ معراج جي رات آهي حضرت محمد صلي الله عليه واٰله وسلم هن رات تي معراج تي ويو هو هي اعمالن جي رات بشتي جي رات تي شراب کپائي رهيا آهن افسوس منهنجو شهر لاوارث لاڙڪاڻو مان دوستن کي گذارش ٿو ڪيان ته خدارا توهان ۽ اسان جيڪي اکيون بند ٿا ڪيون ته هي ماڻهو ان جو فائدو ٿا وٺن اوهان به انهن تي ان ڳالهه تي تمام گهڻي مان آء جي سنڌ سنڌ حڪومت سيد مراد علي شاهه صاحب توهان سيد بادشاهه آهيو توهان هن ڳالهه جو نوٽيس وٺو آء جي سنڌ صاحب ڊي I جي لاڙڪاڻو صاحب ايس ايس پي لاڙڪاڻو صاحب هڪڙي ٿاڻي جي حد تي ٻه ٻه گهتا ٽي ٽي گهتا ڇا ڀلا ايڏا هتي ديوانا ٿا رهن ڇا. Thank you sir thank.